السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ مار کسی واسطہ نیکی کئیں، آ نیکی منی پدا کار در نیت، آ منی دشمن بی، من یعنی ہر کسی کو شری کی من آئی فائدہ نظر نیت۔ تو منی عزیز، وقتی کہ تو نیکی کنے، تو یقیناً آ نیکی ءَ را، یعنی کہ یک مطلبی ءَ، یک مقصدی ءَ کنے، تو پہ خدائی نہ کنے۔ وقتی کہ کارے پہ خدا نہ بی تو صاف ظاہریں آئی نتیجہ بے یا میتیں، اینو مردمے وتی بخت و چانسیں۔ اگر تو پہ خدا کتیں، مطلب یک نیکی تو پہ خدائے واسطہ بکتیں، بلی تری پہ ما مردماں کنے تو۔ مثلاً ترا یک مردمی آرا 10,000 روپی دیگی، 10,000 یک رقمی بلائیں، لیکن اگر تو ای سوچ کر بدے کہ اللہ من تئی واسطہ شر دیگا ہوں، الحب فی اللہ والبغض فی اللہ، اللہ تئی واسطہ من دیگا ہوں، تو اللہ را کہ تو دا چیز اللہ و دست گتنا، نو اللہ تی بدلا ترا داں، چے وڑا ترا داں؟ دنیا داں، آخرت داں، دنیا و آخرت دوئین داں، چون داں، نو اللہ کرا بدلا بلوٹ۔ لیکن تو وقتی کہ چیزی یکے را دیے اور پدا تو چمائی بدلا لوٹے، تو نو آئیے وتی یعنی کہ کیف ترا بدلا داں شر نہ داں شر۔ اگر آئی توکا یعنی کہ ہما شری استیں، ہما تخم استیں شری ہے، تو آ ترا آئی شریں بدلہ ہی دنت، اگر نیستیں او نہ دنتی، نو ایشی توکا پریشان بوگے کوئی ضرورت نہیں۔ لیکن اگر تو پہ خدا بکنے، دیمے مردم چاہے ترا شریں رزلٹ داں یا نہ داں، تو آ رزلٹ کہ نہ لوٹے، تو آ چیزے جندا کہ نہ لوٹگا ہے، تو ای چیزے فرقا بایدیں کہ مردم بسمجھی تو بزانت۔ تو پہ خدا انشاءاللہ کاری بکن، انشاءاللہ ترا آئی بدلہ ضرور بہ ضرور اللہ پاک ترا انشاءاللہ عطا فرمائنیت۔ باقی وتی صرف نو نیت ءَ وتی ہمی چیزات کم کے تبدیل کن۔ انشاءاللہ امیدیں اگر تو ای گپارا من انشاءاللہ سمجھت تو انشاءاللہ تو بچار کہ چہ پیما اللہ پاک تئی یعنی کہ ہمے خواہشا پورا کن۔ تو گوشے کہ منی گوما ہر کس یعنی کہ پدا منا بدلہ بدنت، انشاءاللہ کہ ترا بدلہ ملیت۔ برحال یک آیتی من فکر کنگا ہوں، منی ذہنا پیداک انت تو دپا نہ چڑگا ہیں۔ اے وشیں آیتی ہمیں متعلقہ بھی ہست انت۔ سورۃ الدہر توکا اللہ پاک فرمائنی کہ انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا، انا نخاف من ربنا یوما عبوسا قمطریرا، فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا، وجزاهم بما صبروا جنة وحريرا، متكئين فيها على الأرائك، لا يرون فيها شمسا ولا زمهريرا۔ تو بہرحال یہ آیتاں توکا اللہ پاک چی فرمائنیت کہ ہر وقت ای چیزا وتی ذہنا بدار کہ اللہ رضا خاطر ما کسی را شری کنگا ہوں، اللہ رضا خاطر ما کسی را دپاری دیگا ہوں، اللہ رضا خاطر ما کسی را وارینگا ہوں۔ انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا، نہ ما چر شما دگہ جزائے لوٹاں، نہ میں شکر ادا بکاں۔ من ترا دیگا ہوں، نہ من چر تو جزائے لوٹیں، بیری بدلے، نہ من ترا چی لوٹیں کہ تو منی شکر ادا بکنے۔ پمیشا گوشی فقیر آرا، مسکین آرا، کسی آرا تو زکاتی چیزی دیے، ای بھی گوشا مدار کہ بوشی مشکور، شکرن۔ یعنی کہ تو ای گوشا مدار، اگر نہ تر چوشی نگوشت، اڑے شر ما 10,000، 20,000 دا، ویزا ای دا، اشی ما فلان کار شر کو، اشی واسطہ ما ایشا کو، من نوشتی تی مہربانی۔ زنا تو پہ خدا کت یا پرائی کت؟ بس بدے، گوشاں بند کن، ہچ مگوش، بس اللہ کرا بدلہ بلوٹ۔ ویطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا۔ اللہ محبت کار بکن۔ اگر ای کار گندے تو کت، اللہ محبت یبری تو سکت، یعنی تو مردمی مدد کو اللہ رضا خاطرہ، گڑا انشاءاللہ اللہ ہما ذات آئی اعلان کتا گشتا، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ لہ اضعافا کثیرا۔ یعنی کیں کہ منا وامدار بکا کہ منی دیں۔ نو تو ای صورت تو مردمی را دیگا ہمیں سوچ کر کہ ایشی چی ما بدلہ لوٹی، اے منی دیما کار یا بے، منی گوما شری بکا یا منی بدلہ بداں، منا یعنی کہ نیکی کئی منی نیکی پدا دوبارہ منا واپس بداں۔ تو مطلب اشی اللہ گوشی تو پما و نہ کو نا۔ پما کہ نہ کو چمائی بدلہ بزور، نو آ ترا چی بدلہ دا؟ یکی توکا انسانیتی بی بی آ ترا بدلہ ہی بداں۔ انچی مردم ہستا، توکا انسانیتی جند نیست۔ تو بہرحال منی مشورہ گوں تو ہمیشی کہ تو خدائے واسطہ بدے۔ خدائے واسطہ بدے، دیمے مردم چاہے ترا سلام نہ داں، ہچ پریشان مبو۔ تو خدا را داتا، ترا چی ضرورت آئی سلام ترا داں یا نہ داں؟ تو ہچ پریشان ہم نہ بے پری گپا۔ چہ تو آرا کہ نہ داتا۔ نو اللہ گوشی چیزا تو منا اگر دیے، منی ساری دست گری رندا پدا غریبی دست گی۔ بس منی مشورہ ہمیشی تو مرچی چی دی متی سوچا تبدیل کا۔ انشاءاللہ، ثم انشاءاللہ، من یقین ہے کہ تئی ای خواہش پورا بیت۔ چہ لنک گوں اللہ کہ بی، یا برے کہ مردم نیٹورک کے توکا رو، گڑا نیٹورک پدا چیزاں وت پدا دیما را دنت۔ تئی وقتی کہ نیٹورک گوں خدا صحیح بی، انشاءاللہ پدا تئی سجیں میسج پچو باں۔ انو فی الحال اشی کہ تو بغیر نیٹورک کا لوٹے کہ میسج بیاں، منی خیال چو نہ بی۔ لازم ترا 4G یا 3G وغیرہ چیزی نیٹورک کے لازم لگائینگی، تاکہ تی نیٹورک صحیح بی، انشاءاللہ تی چیز وت پچ باں۔ بہرحال نیٹورک میں گوشم یکی اللہ انت۔ اللہ را بدے، انشاءاللہ تو بچار بارے چون تئی مسئلہ حل نہ بنت۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی